بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتا ہوں اللہ کے پاک نام سے جو بڑا نہایت اور رحم کرنے والا ہے۔ دوستو، السلام علیکم۔ حماد سامٹے دی طرف توں سلام تھی۔ دوستو، گرمیاں دا موسم ہے تے ساکوں بخاریاں جیڑھیاں نا، اے بہت زیادہ آندیاں پئن، طوفان قسم دے آندے پئن۔ ساݙے جامن ترٹ ڳئے۔ ݙکھیسیں کاشف بھائی، جامن تلے آ۔ اوئے ہوئے، اے تاں نقصان تھیا ڳئے۔ بڑا پھل چائے، ماشاءاللہ کھاؤں ہا تے مزے آون ہا دوستو، لیکن ساݙے کھاوݨ جوڳے ہن، کوئی تھواکوں ہی لبھ ویسن اگر دوست جیڑھا جامن دا خواہش مند ہوسی۔ امان، امان۔ ٹھیک ہے دوستو، اساں ہݨ عارف بھائی کوں میں سݙی ٻیٹھاں، اساں ویندے پئے لیے۔ بڑا مسئلہ بݨ ویندا گرمیاں چ اگر موٹر پاݨی نہ ݙیوے۔ ہائے وہ۔ مسئلہ دھاوݨ دا مسئلہ دوستو۔ اوہ پنجرے بڑا پریشان کیتا ہوئے۔ ولا؟ جوں اندھاریاں دی ہے، ایندی شیڈ چھت اݙ وئی۔ اے جیڑھی اتے کلین پئی ہے۔ ہاں، ایکوں میکوں بݨاوݨا پوندا ہے۔ ایندے واسطے دوستو میں سامان گھدے، اے ݙیکھے۔ سریا یکا؟ اے سریا، دکان کے اوراں پراں، چادراں، اتھاں میں پنجرے ماحول بݨیندا پیاں۔ انشاءاللہ آوݨ والی ویڈیو تہاکوں پنجرے بݨاوݨے ݙکھیساں۔ اچھا۔ سارا کجھ ݙکھیساں۔ تے اوکے اے کر۔ میں پریشان ہمی، تھوڑا جیہاں اے عارضی ہے، موراں کوں دھوپ آندی کھڑی ہے۔ ہاں، فل آندی کھڑی ہے۔ اے میں حاجی صاحب کوں آہداں، او میݙا ہک چھوٹا حجیتا ہے، ہاں۔ تے اوکوں میں آہداں، ایکوں کریسن، ایکوں چھاں کریسن، انہاں دا سایہ بݨیسن۔ سڑݨ دی وجہ توں میں ویندا پیاں ٻاہر سولر تے دھاوݨ۔ اوئے ہوئے، کیا سین۔ کاشف بھائی ڄلدے پئے۔ دوستو، جوں ہی میں گیٹ اچوں نکلاں، میکوں اپݨے گھوڑے دا دیدار تھی۔ ہائے۔ میں ݙیٹھا لازمی آ۔ اے گھوڑے تے آسو نا تھوڑے جے۔ ٹھیک ہے، ایں گھوڑے دا دیدار کرینداں دوستو میں، میݙا اے شوق وی ہے تے میݙا زندگی ہے۔ ہاں، ہاں، بے شک۔ تے بغیر میݙا اوکھ تھی ویندا ہے۔ ہک دفعہ میݙے دوست گھوڑا میکوں منگے چا۔ اچھا۔ اوں آکھیا، حماد میں میلے بھگتاوݨ، 10 ݙینہہ میݙا گھوڑا کونا ہئی دوستو، میں بڑا 10 ݙینہہ ٹینشن اچ۔ ساݙا شہزادہ ہے یار۔ اے دوستو، ماشاءاللہ، ماشاءاللہ، گرمی ہے۔ ایندا میں داݨا کاشف بند کر ݙتا ہے۔ اچھا۔ ٹھیک ہے کاشف، ایندا داݨا میں بند کر ݙتا ہے۔ اچھا۔ جوں والا پاݨی کوں میں پلوینا دوستو۔ اچھا۔ ماشاءاللہ چیک کرو، موٹا کھڑے۔ ہیݨا نہیں۔ واقعی۔ ریسٹ ہے۔ اڳوں محرم شریف آندا پئے دوستو۔ محرم شریف توں بعد 2، 3 مہینے ساݙے ریسٹ ہوسی، چہلم۔ توں بعد صفر والا مہینہ ریسٹ۔ وت اساں ربیع الاول اچ میلے تے وت اساں گراؤنڈاں اچ اگر زندگی ہے تاں۔ ہائے۔ ٹھیک ہے۔ ارے بھائی، میں ویندا پیاں دھاوݨ، تساں ٻہو، میں فریش تھی آواں، کپڑے چینج کر آواں، تے موٹر تے ویندے ہیں، دھاندے ہیں اساں۔ اچھا، ہک ٻئی ڳالھ ہی وی یار پا، ڳالھ ہی سدھی۔ ہاں۔ تیکوں نہیں پتہ، توں چا ٻول۔ ایں ڳالھوں میں سائیڈ تے کھڑا ہاں، ڳالھ پتہ ہی آ کھڑا ہے۔ اے جیڑھے کھلے پاݨی دا دھاوݨ ہے نا، ایندا دوستو اپݨا مزہ۔ ہائے۔ ٹیوب ویل اچ دھاوݨ یا نہر اچ دھاوݨ، پراݨیاں یاداں آ ویندیاں۔ ہائے۔ بالکل ٹھیک ہے بھائی۔ ایویں ہے یار بھائی۔ ایویں ہے، بالکل تازہ پاݨی۔ دھاندے ہیں اساں ایݙے یار موٹے تازے، اساں پورے دھاندے نہ ہیں، بس پچھے او مزہ۔ ہاں، میں ہے لڳ اڄ دا نہیں، تھݙو دا وݙے کھلے پاݨی دھاوݨ۔ بے شک۔ جسم ٹھر ویندا ہے، دل کوں ٹھنڈک ملدی ہے، گرمیاں چ خاص طور تے جسم دا پاݨی پورا تھیندا دوستو، کھلے پاݨی دھاوݨ نال۔ تے ہݨ ڄلداں۔ آؤ ڄلو۔ چیزاں تاں چا۔ اے کاشی حاجی صاحب۔ حاجی صاحب۔ دوستو، اے میݙا دوست ہے۔ حاجی صاحب۔ حاجی صاحب۔ اے میݙی خدمت کریندے۔ انتے ݙیکھ۔ اے میݙی دوستو خدمت کریندے۔ اے تھوڑا جیہا معذور ہے۔ اچھا، اچھا۔ ایندا علاج میں کرویندا پیاں۔ ڈاکٹر میں ترائے کوں ملاں۔ اچھا۔ انہاں آکھیا اگر توں پہلے آ ویندا، ہاں۔ ایندا اساں علاج کر ݙیندا۔ کر ݙیوں۔ لیکن ہݨ مسئلہ ہے۔ حاجی صاحب اڳاں آوو۔ حاجی صاحب۔ حاجی صاحب دے پیر دا مسئلہ نا؟ اے حاجی صاحب، اے ایں شودے دا پیر دا مسئلہ ہے۔ اچھا، اچھا۔ اے میں کوشش کریساں ایں بھرا دا پیر بݨویساں۔ اچھا۔ ہک مظفر گڑھ ترکی ہسپتال ہے۔ اچھا۔ اوندے چ حاجی صاحب کوں نیساں۔ اچھا۔ اللہ کریسی اوندا علاج ایندا تھی ویسی۔ ماشاءاللہ ساݙے وانگوں ٹرسی۔ ہاں، ہاں، ہاں۔ اے وفادار ہے میݙا۔ ہک ٻیا شوق ہے، اساں او شوق وی ہے، ساݙی سکیورٹی وی ہے دوستو۔ اساں جنگل اچ رہندے ہیں، ساݙے ایں پاسوں ڳنا کاشف، اوں پاسوں ڳنا، چارے پاسوں ڳنا ہے، ساݙا سینٹر اچ گھر ہے دوستو۔ اساں کتے لازمی رکھدے رہندے ہیں دوستو، ساݙے ݙو کتے شودے مر ڳئے۔ کالا نانگی ہے، پیلا مورنی کتا۔ دوستو، کاٹھیا نسل ہے، ہک نمبر کاٹھیا ہے دوستو، چس کریندا ہے دوستو، گدڑ کوں 100 فٹ توں چیندا۔ اے ہے مادہ دوستو۔ اے میں ہک دوست کول منگیے کیونکہ میرا نقصان تھی ڳیا۔ ایندی اساں بریڈ کرویسوں اور اچھے گلر آسن اور ساکوں ساݙے پرنداں the safety کریسن، ساݙے جانوراں the safety کریسن۔ دوستو، میں پیا دھاناں، اے پاݨی بڑا ٹھنڈا ہے دوستو، حقیقت آہدا پیا دوستو۔ اتوں میں ہک درخت لایا سائے دار، اے چھاں ہے دوستو، اتھاں مزہ ہے، گریٹ دوستو۔ ارے بھائی، بھاوݨ دا۔ اوئے نکل پو۔ ہائے ہائے۔ میں جیویں دوستو تہاکوں آکھے نا، کھلے پاݨی دا نہاوݨ دا آپݨا۔ خدا دی قسم ہے، گرمیاں انجوائے کرو، کھلے پاݨی چ نہاؤ، چس آ۔ درخت وی کھڑا ہے۔ سائے دا درخت، تلوں ملک ہاما۔